Bienvenue dans cette nouvelle vidéo de la chaîne P4Human Academy. Aujourd'hui, on va mettre l'accent sur le bilan. Donc, comme vous savez, le bilan est subdivisé en deux parties. On va commencer. La première partie, représente les ressources financières. Je m'en ai les ressources financières. معناها منين جبنا الفلوس. فما la première rubrique اللي هي les capitaux propres. كيما تشوفوا فيها 4 comptes. Le premier compte يمثل مثلا نحن باش نعملوا un projet. Donc l'apport initial تاع l'exploitant c'est la personne qui va créer la société. مثلا عبد جاب معاه 20 مليون. Donc لهنا كيما تشوفوا le compte, on parle de compte de l'exploitant وقت تبدا une entreprise individuelle. كيبداو فما 3 associés مثلا واحد جاب 20 30 و 40. La somme représente le capital social. Après une année de travail, le résultat, on aura un résultat, soit un résultat bénéficiaire, donc on parle de résultat créditeur, soit un résultat déficitaire, donc là on parle de résultat débiteur. Le résultat, donc il y a 3 niveaux. Soit on va le conserver au sein des réserves. On va le conserver au sein des réserves. Dans ce cas, باش ناخذوا البارتي هذايا باش نحطوها كما تشوفوا لهنا في الريزيرف. يعني الريزولتا هذا باش نقسموه البارتي الاولانيه في الريزيرف. جينيرالمون البارتي هذه مثلا ربحنا 5 ملايين باش نحطوا في لي ريزيرف 2000 3000 ça dépend. Deuxièmement, on a une deuxième possibilité. Le résultat reporté. Le résultat reporté, on va reporter une partie pour l'année prochaine. La troisième possibilité, d'abord نمشيو هوني نحطوه في compte اسمه associé dividende à payer. معناها هذايا une partie du bénéfice اللي هي باش نعطيوها للي اسوسيي. لهنا عندي une petite remarque باش نزرب بكم شويه. Le passif courant باش نشوفوا من بعد les dettes, il représente هوني les passifs courants هما les dettes à court terme. علاش حطيناه لهنا في les dettes à court terme؟ على خاطر tout simplement ما نجمش نجيو لي اسوسيي نقول لهم باش نعطيكم لي ديفيدوند تاعكم بعد 10 سنين. جينيرالمون باش نعطيهم بعد quelques mois. نرجع دونك لهنا لي كابيتو بروبر كيما قلنا منين جبنا الفلوس. لي ريسورس فينانسيير هما منين جبنا الفلوس. On suppose اللي نحنا عندنا 20 مليون. Une deuxième remarque, lors du lancement de la société نلقاو les capitaux propres فيهم un seul compte هو اللي هو compte de l'exploitant. خاطر مازلنا ما خدمناش donc on peut pas parler de résultat de l'exercice ni de résultat reporté ni de réserve. لمينا نحنا 20 مليون. Le projet nécessite 100 000 dinars, donc les زبنا 80 مليون. نمشي نجيبوهم 80 مليون. donc نجيو لهنا on va contracter, je dis n'importe quoi, on va contracter un crédit de 30 000 dinars. C'est un crédit remboursable après 2 ans. Donc l'échéance, la date du remboursement, dépasse l'année. بعد نجمو ناخذو مثلا un deuxième crédit اللي هو c'est un crédit à court terme. نحنا حشنا ب 100 000 donc اللي ناقصنا ب 50 000 دينار. باش نرجع نفسر لكم دونك كيما شفنا لهنا لو باسيف نون كورون هما لي ديت ا لون تيرم. ما عندناش كاين شي لي زامبران بانكير. نجمو مثلا au cours de l'exercice on contracte ناخذو un crédit fournisseur d'immobilisation. معناها كلمة fournisseur معناها on va contracter un crédit auprès du fournisseur d'immobilisation. معناها باش ناخذو مثلا une immobilisation, une machine, un terrain, une construction, bref. وكلمة crédit لهنا معناها راهو le crédit est remboursable sur une période qui dépasse l'année. نعاودو نهبطو لوطا باش نشوفو شنوما les autres possibilités اللي عندنا. Donc كما قلنا le passif courant représente les dettes à court terme. في les dettes à court terme فما 3 blocs. فما les dettes fournisseurs. كي نقولوا fournisseur d'exploitation معناها خدينا قرض من عند le fournisseur اللي يبيع لنا مثلا في les marchandises. Donc c'est un crédit اللي هو très simple بالكلمة. Par contre كي نزيدو كلمة effet à payer معناها راهو c'est un crédit
remboursable via une traite, معناها مصحين على كمبيالة. Ou fournisseur d'immobilisation, معناها راهو عندنا un crédit auprès d'un fournisseur, خدينا قرض من عند une personne اللي يبيعنا في les immobilisations. Donc هذا le premier bloc. Le deuxième bloc, je نقص بكم بالعاني لهنا اللي هو les emprunts اللي هما عندهم l'aspect financier. مثلا خدينا un crédit auprès d'une banque, mais لهنا le remboursement aura lieu مثلا على 6 شهور. Le deuxième هذايا c'est un compte qui est extrêmement important اللي هو échéance à moins d'un an sur emprunt non courant. نحنا كحكينا قبيله قلنا عندنا un emprunt bancaire remboursable اللي هو l'emprunt bancaire à long terme في 30 000 dinars. On va supposer اللي هو remboursable sur 5 tranches annuelles. Donc la valeur de chaque tranche تكون 6 000 dinars. Après une année, الترانش الأولانية هذيا باش تولي باش تخلص بعد عام. دونك باش نهبطوها لهنا. تابعوا معايا. باش نجيو لهنا باش نحطوا échéance à mandat. اش معناها؟ معناها عندنا un emprunt à long terme non courant. فما une tranche اللي هي la première tranche qui va être remboursable. معناها فما la première tranche تخلص bientôt. على ذاك هذه elle représente une dette à court terme. Ou finalement عندنا لو كونت بانك سولد كريديتور اللي هو شي مثل هذا لو كونت بانك سولد كريديتور كيبدا عندنا من الاخر الكونت نتاعنا في الروج معناها عندنا موان 20000 موان 30000 au niveau des dettes. Les autres dettes à court terme باش نحطوهم في الكونت هذا autre passif courant اللي هو شنو فيه فما لو كونت كليون افونسي اكونت. اش معناها؟ معناها نحنا on a reçu une avance de la part du client. دونك اذا كان ما نحضرولوش سلعته لازمنا نرجعوا له فلوسه. دونك على ذاك عندنا une dette envers le fournisseur. عندنا لو كونت بيرسونيل ريمونيراسيون دو معناها على الخدامه يسالونا فلوس. دونك سي une dette à court terme. عندنا les dettes envers l'état. عندنا la TVA à payer. عندنا لو كونت هذا associé compte courant. اش معناها؟ معناها باغ اكزومبل نحنا جا الواحد من لي اسوسيي حط 100,000 دينار au niveau de la société باش يدور العجلة. بعد ما تخدم السوسيتي elle va être amenée à rembourser الفلوس هذوك. donc لهنا la société عندها une dette envers les associés et finalement عندنا la dette CNSS. يعني نتوما في الاكزامان لازمكم تخمموا نحب نفسر لكم la logique des choses. إذا كان عندكم كونت ما لقيتوش باش تحطوه جينيرالمون باش تحطوا إذا كان يبدا عنده الفولي فورنيسور اكسيتيرا تحطوا في الفورنيسور اي كونتر اتاشي. كان عنده لاسبي فينانسيي تحطوا هوني سينون لو ريست تحطوهم هوني. باهي تو باش نمشيو للبارتي اكتيف. نحنا قلنا اللي لي ريسورس فينانسيير معناها منين جبنا الفلوس يا اما فلوسنا يا اما دي ديت نحطوهم على اليمين اللي هو سي لا بارتي نتاع البيلون اللي هي اللي ريبريزونت لي ريسورس فينانسيير. وني كيفاش اون فا لي امبلويي لي امبلوا. باهي نجمو tout simplement نشريو par exemple on commence on achète un logiciel. نجمو نشريو un fonds commercial. نجمو نشريو une marque. هذوما كيما تشوفوا ce sont des immobilisations. اش معناها immobilisation؟ معناها un bien durable باش يقعدونا اكثر من عام. incorporel خاطرهم كيما تشوفوا un logiciel c'est un élément incorporel ما عندوش un corps. contrairement aux immobilisations corporelles اللي هما généralement شنوما terrain باش نشريو un terrain construction باش نشريو بنية les installations techniques الماكينات matériel de transport هو الكاميونات اللي عندنا الكراب installation générale agencement معناها on va aménager le local. مثلا شرينا un local bon كي نقولوا كلمة divers معناها le local هذا مش ملك سوسيتي. Donc on va l'aménager. نحطوه في الكونت هذا les dépenses اللي باش نصرفوهم باش نحطوهم في الكونت هذا installation générale agencement et aménagement divers. باهي باش نشوفوا في les capsules suivantes اللي هما باش يجيو على الجورنال باش نشوفوا en détail les comptes شنو الفرق ما بين installation généralement et aménagement divers ou installation généralement et aménagement construction. Et finalement les équipements de bureau qui par exemple les ordinateurs par exemple les tables les chaises etc. اللي هما bien sûr باش يقعدوا عند société اكثر من عام. باهي هوني عندنا les titres de participation. اش معناها les titres de participation؟ ce sont des actions acquises dans une logique de long terme. معناها باش نشريو des actions من عند شركات اخرين والobjectif نتاعنا مانيش نخليهم plutôt مانيش باش نبيعوهم باش نخليهم sur le long terme. contrairement
مو هذه كما قلنا سي لا بارتي لون تيرم. وهوني عندنا باش نشوفوا كونت اخر اللي هو placement courant. هذوما ce sont des actions acquises dans une logique spéculative. شو معناه spéculatif؟ نشريو des actions، نشريو l'action ب 5 دينار نلقاو فيها بيعة ب 7 دينار، on va gagner 2 دينار نبيعوها. par contre هوني نشريو l'action ب 5 دينار يطلع السوم 7 دينار ما نبيعوش، يطلع السوم 10 دينار ما نبيعوش، خاطر l'objectif نتاعنا c'est de contrôler مثلا un concurrent ولا de contrôler une entreprise par exemple اللي نحنا نحبوا حاجنا بها. finalement نزيدو نكملوا في الحكايه نتاعنا. فما ان كونت اللي هو ديبو اي كوسومون فيرسي. شو معناه لو كونت ديبو؟ وقت لا سوسيتي تكري ان لوكال elle verse un cautionnement للبروبريتير. في اخر الكارير نورمالمون اذا كان ترجع اللوكال في dans un bon état الفلوس نتاعها باش يرجعوا لها. دونك هوني عندها اون كريانس. دونك فينالمون هوني باش نحطوا لي ديت، وهوني في البارتي هذه باش نحطوا لي كريانس. العكس لي ديت، الديون هما الفلوس اللي باش نرجعوهم، والكريانس هما الفلوس اللي باش يرجعوا لنا. هنا كان تلاحظوا فما ديبو اي كوسيونمون غوسو، العكس نتاع بعضهم هذو. هذا ديبو اي كوسيونمون فيرسي على خاطر نحنا اون فيرسي ان كوسيونمون لشكون؟ لل مولد اللوكال لو بروبريتير. دونك هو مطالب باش يرجع لنا فلوسنا، دونك عندنا اون كريانس. باغ كونتر هوني لا سوسيتي عندها ان لوكال، donc elle a reçu un cautionnement de la part de qui? Du locataire، ولازمها ترجع له فلوسه. إذا كان معناها يرجع له اللوكال كما قلنا dans un bon état لازم فلوسه ترجع. donc نتقدموا لهنا نزيدوا نهبطوا. فما لهنا لي بري اسوسيي بيرسونيل، هذوما الكاركتيرستيك نتاعهم اللي هما ا لون تيرم. خاطر هوني لاكتيف نون كورون شو معناه؟ هما لي زيموبيليزاسيون اللي هما باش يقعدوا عندنا. دونك البارتي هذه كلها سي لو لون تيرم. باهي عندنا اون روبريك كي اكستريمون امبورطون اللي هي شنيا؟ لي زوتر اكتيف نون كورون، لي اكتيف فيكتيف اللي هما شنو متكونين من لي فري بريليمينير اللي هما لي فري سوبورتي lors de la constitution de la société. مثلا باش نحل شركه، دونك لازمني نعطي par exemple j'engage un avocat. فما دي ديبونس اللي هما l'entreprise doit les supporter، donc كيما مثلا l'enregistrement في الجرت اكسيتيرا، les honoraires de l'avocat. donc باش نحطوهم هوني في les frais préliminaires. عندنا un deuxième compte اللي هو charge à répartir. شو معناها charge à répartir؟ مثلا عندنا une dépense importante qui nécessite la répartition، donc on va la répartir sur plusieurs exercices. مثلا عندنا siège social نتاعنا باش نعملوا دي travaux، on va dépenser une somme importante. ما لازمش تقيد في عام بركه، donc on doit l'étaler. فما لا تكنيك تشوفوها في الكونت 2 اللي هي سي لا تكنيك دو لا ريزوربسيون هذيا. دونك هذوما لي دو كونت اللي باش تقراهم في الكونت 1. وفما ان troisième compte اللي هو les frais d'émission et primes de remboursement des emprunts obligatoires اللي هو شنو هذوما ce sont des dépenses اللي هما qui vont être كيف résorbés. donc ما نحبش نتعمق معكم برشا. résorbés معناه étalé sur 3 ولا 5 ans. on va voir au niveau des vidéos qui portent sur la comptabilité 2. donc finalement pour résumer عندنا l'actif non courant متكون من deux parties. les actifs immobilisés معناه les biens durables soit corporels soit financiers et les actifs fictifs اللي هما les autres actifs non courants. شنو ce qu'il faut retenir؟ نحبكم تشدوا لي les deux comptes هذوما. باهي الشركه توا لهنا عندها 100,000 دينار. شريت par exemple un terrain ب 60، شريت une petite construction، شريت un matériel de transport باش تبدا تخدم. donc en général elle va acheter un stock de marchandises qu'une entreprise commerciale, soit un stock de matières premières pour le transformer. une fois بعت stock هذا ايش باش يصير؟ يا اما باش تبيع au comptant، donc الفلوس باش تحطهم في البنك ولا الكاس ولا CCP، c'est compte courant postal. comme vous savez la poste joue le même rôle qu'une banque. donc اذا كان نحطوا فلوسنا في البوسطه donc c'est la même chose. donc هذايا لهنا هما الفلوس البارتي او كونطون اللي باش تحط. سول ديبيتور هو لهنا كما تلاحظوا، عكس كي نقولوا بنك سول ديبيتور معناها عندنا فلوس في الكونت، وكي نقولوا بنك سول كريديتور معناها العكس، يعني كونت في الروج كيما فسرت لكم قبيله. باهي سي لا فونت
des marchandises a été effectué à crédit. Donc je نحطوا لهنا الفلوس فين معناها كي جينا ان اوديتور قلنا وين حطيتوا الفلوس باش نقولوا له راه حاطيناهم عند الكليون او بيان كان الكليون هذا ما عندناش فيه ثقه باش نطلبوا منه باش يصحنا في كمبياله دونك نحطوا كليون اي في ريسيفوار وبعد عندنا لي كليون دوتو هذوما كيف باش يركزوا فيه مع الكونت 2 معناها لي كليون اللي فما اون بروبابيليتي ما يخلصوناش باهي الروبريك هذايا حطيناها فيها لو ريست نتاع لي ديت وهوني العكس باش نحطوا لي كريونس اللي هما ماهمش دي كريونس انفير لي كليون ني انفير لا بانك دونك باش نحطوا لهنا لي كريونس باغ اكزومبل نبدا بالكونت الاولاني فورنيسور افونسي ا كونت فيرسي معناها عطينا اون افونس للفورنيسور كان ما يحضرناش سلعتنا لازم يرجع لنا فلوسنا دونك عندنا اون كريونس انفير لو فورنيسور باهي عندنا بيرسونيل افونسي ا كونت يعني البيرسونيل نتاعنا خذا من عندنا اون افونس دونك اذا كان ما كملش الخدمه لازم يرجع لنا فلوسنا هوني عندنا لو كريدي تي في ا روبورتي كان تحبوا تزيد تفهموا تنجموا تشوفوا لا كابسول كي بورت سور لا تي في ا دونك تنجموا تفهموا اكثر توا بور لو مومون جوست نحبكم تفهموا اللي هذه عندنا اون كريونس انفير ليتا اسوسيي كونت كورون ديبيتور هو عكس هذا معناها اون جينيرال فما واحد من لي اسوسيي خذا فلوس ويل فا تيتر اوبليجي باش يرجعهم دونك لونتربريز عندها une créance envers l'associé. Et هوني عندنا le compte créance sur cession d'immobilisation معناها بعنا une immobilisation مثلا une camionnette مثلا un matériel industriel où la cession a été la cession يعني la vente a été réalisée à crédit. Donc l'année لازم يرجعوا الفلوس للسوسيتي. Donc elle détient une créance كيما شفتوا sur cession d'immobilisation. وهوني اذا كان باع دي زاكسيون لي فالور موبيليير دو بلاسمون معناها باع دي زاكسيون وما خلصتش لا سوسيتي دونك عندنا اون كريونس لازم الفلوس يرجعوا لها علاش على اون سيسيون لا سيسيون سي لا فونت دو فالور موبيليير باش ناخذوا البارتي هذه لا روبريك هذوما اللي بالاخضر هما لي روبريك دونك عندنا ان بري كورون lié au cycle d'exploitation معناها لا سوسيتي ا بريتي عكس لومبران ا بريتي de l'argent لشكون c'est un prêt tout simplement نجمو lié au cycle d'exploitation مثلا نجمو سلفوا une entreprise une tierce entreprise ولازم الفلوس يرجعونا في اقل من عام وعندنا هنا كونت échéance نحبكم تفهموا لا لوجيك كيما هذا échéance à moins d'un an sur emprunt non courant هوني échéance à moins d'un an sur prêt non courant معناها on a contracté un prêt هذا وفما une tranche اللي باش تخلص bientôt donc نحطوها في البارتي هذايا Finalement, on a le compte placement courant, اللي فسرته لكم اللي هو نحطوا فيه les actions acquises dans une logique de spéculation. Bref, donc récap كنعملوا شوية. Donc هوني partie droite représente les ressources financières اللي هي مش متكونة من des capitaux propres وإلا des dettes. وهوني كنجموا نلخصوا l'actif اللي هو فيه les biens et les créances de l'entreprise. J'espère que cette capsule عجبتكم. Si vous avez des questions, n'hésitez pas à me les envoyer. ننصحكم تشوفوا la capsule suivante اللي فيها des exercices portant sur le bilan. Je vous remercie.